في التراب الا ساء ما يحڪمون. پنجويهون سيپارو سورة زخرف ٿو پڙهان، قرآن ٿو فرمائي، جڏهن به انهن کي اها خبر پوندي ته اسان جي گهر ۾ نياڻي پيدا ٿي آ ته انهن ظالمن جو منهن ڪارو ٿي ويندو هو، ڪاوڙ جا ڍڪ ڀريندا ها، پنهنجي ڏندن کي پيا ڪرٽيندا ها، يتواريٰ من القوم من سوء، قرآن ٿو فرمائي جنهن کي نياڻي ڄمندي هئي اهو لڪندو وتندو، ڇپندو وتندو هو، متان ڪير مون کي مهڻو ۽ طعنو نه ڏي ته هن کي نياڻي ڄائي آ. فرمائين جنهن گهر ۾ نياڻي پيدا ٿيندي ان گهر ۾ اجلاس ٿيندا ها، ميٽنگون ٿينديون هون، جرڳا ٿيندا ها ڪافرن جا، چوندا چاچا تنهنجو مشورو ڇاهي؟ ماما تنهنجو مشورو ڇاهي؟ بابا تنهنجو مشورو ڇاهي؟ ايمسڪه عليٰ هون هن نياڻيء کي ڇڏي ڏجي، پالي وڏو ڪري هن جي شادي ڪرائجي، ام يدسه في التراب يا هن نياڻي کي زنده دفن ڪري ڇڏجي، هاڻي جو هاڻي هن کي ماري ڇڏجي، گهڻن سورن کان هڪڙو سور ڀلو آ. اڪثر ڪافر اهو فيصلو ڏيندا ها، يدسه في التراب، زنده دفن ڪري ڇڏيوس، هاڻي جو هاڻي ماري ڇڏيوس، الا ساء ما يحڪمون، مار پيو انهن ڪافرن تي، لعنت هجي انهن ظالمن جي مٿان، ڪيڏا نه پٿر دل هيا، ڪيڏا نه سنگ دل هيا، جيڪي معصوم نياڻين جي باري ۾ اهڙا خطرناڪ فيصلا ڪندا ها. اڄ به فيصلا پيا ٿين، اڄ به جرڳا پيا ٿين. ته وڏيرا تنهنجو مشورو ڇا آهي؟ سردار صاحب تنهنجو مشورو ڇا آهي؟ نانيء نياڻيء کي ماريونس يا تو وٽ امانت رکون؟ ڪاري آ. ڪير آ دنيا ۾ اڇو؟ ڪهڙو آ معتبر دنيا ۾ جيڪو دعويٰ ڪري ته مان اڇو آهيان هيء ڪاري. ها پهرين نمبر تي اسان پنهنجي نياڻي کي، پنهنجي ڀيڻ کي، پنهنجي گهر واري کي شرعي پردو ڏيون. گهر جون جيڪي به ضروريات، گهر جون جيڪي به گهرجون هجن اهي سڀ گهر ۾ پوريون ڪجن. ٻئي نمبر تي غير مرد کي اسان جي گهر ۾ اچڻ جي اجازت نه هجي، ڀلي سئوٽ هجي، ماسات هجي، ماروٽ هجي، پڦاٽ هجي. ٽئين نمبر تي اسان جي گهر ۾ موسيقي، راڳ، ڊرامن ۽ فلمن وارو ماحول نه هجي. ان کان بعد جيڪڏهن اسان جي نياڻي، اسان جي ڀيڻ، اسان جي گهر واري دروازي کان ٻاهر نڪري ڪري ڪيڏي تڪي ته پوء تون گولي هڻيس اها غيرت آ. پر جيڪڏهن شرعي پردو لڀي ئي نه، گاهه به عورتون ڪن، لابارا به عورتون ڪن، سارين جو رونبو به عورتون ڪن، ڪمند جي ڪٽائي به مايون ڪن، ووڻن جو چونڊو به عورتون ڪن، بوهه جي ڀري، پلال جي ڀري، ڪاٺين جي ڀري به مائي کڻي اچي. هي سڄو ڏينهن هوٽل تي ڊراما ۽ فلمون پيو ٿو ڏسي. ڊاڙ ٿو هڻي ته منهنجي مائي وڏي ڪمائيندڙ آ. اسان جا گهر اوطاقون لڳا پيا هن. سڄو ڏينهن گهر ۾ ڌاريا مرد ماين جي وچ ۾ ويٺا هن. اسان جي گهر ۾ سڄو ڏينهن موسيقي، راڳ، ڊرامن ۽ فلمن وارو ماحول. انڊيا ۽ پاڪستان جا سڀ اداڪار، اداڪارائون، فنڪار، فنڪارائون ٽيليويزن جي شيشي ۾ اسان جي گهر ۾ ويٺا آهن. اتي غيرت نه آئي. اسان جي نياڻي بنا پردي جي چمچي واري سان ٽانگي واري سان اسڪول ۽ ڪاليج پئي وڃي. هتئون بنا پردي جي يونيورسٽي ڄامشورو پئي وڃي. بنا پردي جي اڪيلي لطيف يونيورسٽي خيرپور پئي وڃي. اتي ڌاريا مرد پيا هن کي پڙهائين. کائڻ، ڌارين غير مردن ڇوڪرن سان ڪلاس ۾ ويٺي هئي، پارڪن ۾ پڪوڙا پئي کائي، انهي وقت ۾ هن کي غيرت نه پئي اچي ۽ هاڻي ٿي هن کي غيرت اچي، تنهنجي ڪري پهرين نمبر تي گولي جو حقدار گهر جو اهو مالڪ آ جنهن اهو ماحول بنايو آ. آهي يا غلط ٿو چوان؟ پهرين نمبر تي دانگي پنهنجي منهن تي ملي، پوء هن جي منهن تي دانگي ملي. پهرين نمبر تي گولي جو حقدار اهو آ، پوء هن کي گولي هڻجي. قرآن ٿو فرمائي، وليضربن بخمرهن علي جيوبهن، عورت کي پنهنجي پيء جي آڏو، ڀاء جي آڏو، ڀائٽي ۽ ڀاڻيجي جي آڏو، چاچي ۽ مامي جي آڏو مٿو اگهاڙو ڪرڻ جي اجازت ناهي، سيني تان پوتي پري ڪرڻ جي اجازت ناهي. اهو پردو عورت کي پيء کان به ڪرڻو آ، ڀاء کان، ڀائٽي ڀاڻيجي کان، چاچي ۽ مامي کان به ڪرڻو آ. او مسلمانو ڪجهه سوچو ته سهي، او منهنجي ادڙي منهنجي ڀيڻ تون به ڪجهه غور ۽ فڪر ڪر، جڏهن توکي پيء جي آڏو، ڀاء جي آڏو، ڀائٽي ۽ ڀاڻيجي جي آڏو، چاچي ۽ مامي جي آڏو مٿو اگهاڙو ڪرڻ جي اجازت ناهي. سيني تان پوتي پري ڪرڻ جي اجازت ناهي ته پوء سئوٽ، ماسات، ماروٽ، پڦاٽ، غير مرد جي آڏو مٿو اگهاڙو ڪري گهمڻ جي توکي ڪنهن اجازت ڏني آ؟ اڄ ظلم ته اسان سان اهو ٿي ويو جو نياڻي مٿو اگهاڙو ڪري مردن جي وچ ۾ ناچ پئي ڪري، پيء ڏسي پيو ته پيء کي غيرت نه پئي اچي، ڀيڻ مٿو اگهاڙو ڪري مردن جي وچ ۾ ناچ پئي ڪري، ڀاء ڏسي ٿو ته ڀاء کي غيرت نه ٿي اچي، گهرواري مٿو اگهاڙو ڪري مردن جي وچ ۾ ناچ پئي ڪري، مڙس ڏسي پيو مڙس کي غيرت نه پئي اچي، اڄ نچڻ واري نياڻي آ ته نچائڻ وارو ابو آ، نچڻ واري ڀيڻ آ ته نچائڻ وارو ڀاء آ، اڄ نچڻ واري به مسلمان ته نچائڻ وارا به مسلمان. هاڻي ته سائين ثقافت جا ڏهاڙا پيا ملهائجن. هوڏهون علي قاضي ولر عورتن جو کڻي پيو ٿو گهمي، هيڏهون عمران خان سو کان وڌيڪ مايون کڻي پيو ٿو گهمي. اها اسان جي سنڌ جي ثقافت آهي. مسلمانو اسان جي سنڌ اڳي ئي سورن ۾، اسان جي سنڌ اڳي ئي ڏکن ۾، اسان جي سنڌ اڳي ئي گهڻين مصيبتن ۾ ڦاٿل اهي. مهرباني ڪري عورتن جو مٿو اگهاڙو ڪري عورتن کي مٿي تي ٽوپيون پارائي ڪري روڊن تي نه آڻيو، الله جي غضب کي دعوت نه ڏيو. عورتن کان ناچ ڪرائڻ. عورتن کي ٽوپيون پارائڻ، راڳ ۽ سرود جون محفلون ڪرائڻ، اها اسان جي سنڌ جي ثقافت ڪانهي، اها اسان جي سنڌ جي ثقافت ڪانهي، اها اسان جي سنڌ جي ثقافت ڪانهي ڪا، سنڌ جي ثقافت حياء آ، سنڌ جي ثقافت پردو آ، سنڌ جي ثقافت غيرت اهي. اهو دور به اسان جي سنڌين مسلمانن جو هيو جو جيڪڏهن اسان جي سنڌ جي مسلمان نياڻي ڪر گهر جي ديوار کان ٻاهر، گهر جي روشندان کان ٻاهر ليو پائي ڪري ڪيڏي تڪيندي هئي ته ڪير هن جو رشتو ڪو نه وٺندو هو، چوندا هي بي حيارن جو گهر آ. اها آهي اسان جي سنڌ جي ثقافت، اها آهي اسان جي سنڌ جي غيرت. اهي مٿو عورتن جو مٿو اگهاڙو ڪري عورتن کي ٽوپيون پارائي ڪري ناچ ڪرائڻ. سنڌي مسلمانن جي ثقافت ڪانهي ڪا يا هندو هندو سنڌين جي ثقافت ٿي سگهي ٿي مسلمان سنڌي جي ثقافت ناهي. بابا صحيح ٿو چوان يا غلط؟ علي قاضي ڏي ميسيج موڪليو ان ڏي فون ڪيو خدا جي عذاب کي دعوت نه ڏي اسان اڳي ئي مصيبتن ۾ آهيون. سنڌين جي ثقافت غيرت اهي، سنڌين جي ثقافت حياء. مسلمان سنڌين جي ثقافت پردو آ. ولا تقتلوا اولادڪم خشية املاق قرآن ٿو فرمائي پنهنجي نياڻين کي ماريو نه جيئن مڪي جا ڪافر پنهنجي نياڻين کي ماريندا ها. نبي سائين وٽ هڪڙو مسلمان اچي ٿيو آ، نئون مسلمان روئي پيو. پاڻ فرمايو لم تبڪي ڇو ٿو روئين؟ چيائين سائين مون کان گناهه ٿي ويو آ، ڪلمو ته پڙهيو اٿم، توبه ته ڪيان ٿو پر انهي گناهه جي معافي ملندي الائي نه. توجه ڪجو. نبي سائين فرمايو، ڇا تنهنجو گناهه هن جبل کان به وڏو آ ڇا؟ چيائين سائين هائو جبل ننڍو آ، منهنجو گناهه اڃا وڏو آ. پاڻ فرمايو، ڇا تنهنجو گناهه هن آسمان کان به وڏو آ ڇا؟ چيائين سائين هائو آسمان ننڍو آ، منهنجو گناهه اڃا وڏو آ. نبي سائين فرمايو، ڇا تنهنجو گناهه رب کان به وڏو آ ڇا؟ ته روئي ڏنائين، نه منهنجا سائين! نه منهنجا سائين الله اڪبر الله سڀ کان وڏو آ الله اڪبر الله سڀ کان وڏو آ فرمايو ڪاڙو توکان گناهه ٿي ويو آ روئي به پيو پنهنجي ڪار گذاري به بيان پيو ڪري چئي پيو سائين منهنجي گهر واري کي اميد واري هئي مان اچانڪ سفر تي هليو ويس تجارت ۽ واپار جي نيت سان ڇهه سال، ست سال مسلسل ٻاهر هيس. جنھن مھل مان سفر تان واپس موٽيس، منھنجي گهر ۾ نياڻي ڄمي چڪي هئي، جيڪا ان وقت ۾ ڊڪي ڊوڙي به پئي، سڃاڻي به پئي ته هي ابو آ، هي امڙ آ. سائين پيار به مون سان ڏاڍو پئي ڪري، مون کي ڀاڪر به پائي پئي، پر يتواريٰ من القوم، سائين مان ته لڪندو پيو وتان، مان ته ڇپندو پيو وتان، متان ڪير مون کي مهڻو ۽ طعنو نه ڏي. سائين آخر ڪيترو لڪان، ڪيترو ڇپان. هڪ دفعي پنهنجي گهر واري کي چيم هن نياڻيء کي سنڀيرينس، لٽا ڪپڙا به پارائينس، سرمو به پارائينس، هار سينگار به ڪرائينس ته مان پنهنجا ماماڻا ان نياڻيء کي گهمائي اچان. سائين منهنجي گهر واري ان منهنجي معصوم نياڻيء کي سنڀيريو، لٽا ڪپڙا به پارايائينس، سرمو به پارايائينس. منهنجا سائين نياڻي خوشيء ۾ هجي ته اڄ مان پنهنجي ابي سان پنهنجا ماماڻا پئي گهمڻ وڃان. منهنجا سائين مان ان پنهنجي نياڻي کي ڪلهي تي کنيو نه، گهر جي دروازي کان ٻاهر نڪتس ته وري ٻئي ڪلهي تي ڪوڏر کنيم. هڪڙي ڪلهي تي نياڻي، ٻئي ڪلهي تي ڪوڏر هئي. جبل وارو رستو ورتم. نياڻي چيو، بابا ڀلجي ته ڪونه پيو آ، هي ته رستو ماما وارن ڏي ڪونه پيو وڃي. پر منهنجا سائين منهنجي دل ۾ ته دشمني هئي. جبلن جي هڪڙي گهاٽي ۾ اچي انهي نياڻيء کي لاٿم، کڏ کوٽڻ شروع ڪيم. سائين جنھن مھل مان کڏ پيو کوٽيان، منھنجي جسم کي مٽي پئي لڳي. اھا منھنجي نياڻي پنھنجي پوتيء جي پلئه سان مٽيء کي ڇنڊي پئي، پر پوء به مون کي رحم نه آيو. منھنجا سائين مان پگھرجي پيو وڃان. منھنجي نياڻي منھنجي پگھر کي به اگھي پئي، پر پوء به مون کي رحم نه آيو. جنھن مھل کڏ کوٽي بس ڪيم، ان نياڻي کي ٻانهن کان پڪڙي کڏ ۾ اڇلايم. نياڻي دانهون ڪندي رهي، بابا مان تنهنجو ڏوهه ڪهڙو ڪيو آ؟ ابا ٻيهر مان تنهنجي گهر ۾ نه ايندس. ابا مان هتي جهنگل ۾ پئي زندگي گذاريندس. ابا امان کي به ڪو نه ٻڌائي. تڏهن به مون کي رحم نه آيو. منهنجا سائين مان ڀاري پٿر مٿون اڇلائي ڪري پنهنجي نياڻي کي ائين زنده پوري آيس. سائين ڏوهه ته ٿي ويو آ، گناهه ته ٿي ويو آ، هاڻي ڪلمو پڙهيو اٿم انهي گناهه جي معافي ملندي يا ڪانه ملندي؟ ڪڏهن ڪڏهن ماڻهو گناهه ڪري وجهندو آ پر پوء پڇتائيندو آ. سکر سينٽر جيل ۾ جلسو هيو، اندر قيدين کي جيئن توهان ويٺا آهيو ائين ئي. اتي قيدين هڪڙي دردناڪ ڪهاڻي ٻڌائي. چيائونسين هتي هڪڙو ڌاڙيل آيو، رات ڏينهن روئي پيو، ننڊ ڪونه پيو ڪري. پڇا ڪئيسون ڀلا ننڊ ڇو نه ٿو ڪرين؟ روئي ڪري چيائين اسان خيرپور جي باء پاس کان ٻاهر آهيون. هڪڙي ڪوچ ۾ ڦر ڪرڻ جي لاء داخل ٿياسين. ڪو ڪنهن ڌاڙيل ڪنهن کان موبائل ڦر ڪئي، ڪنهن جي گهڙي لاٿئون، ڪنهن کان پئسا ڪڍيائون. مان هڪڙي عورت جي مٿئون آيس. ان کي چيم ته جلدي ڪر سون لاهي ڏي. ان مائي چيو هائو ادا مان سون لاهي ٿي ڏيان. مهرباني ڪر هٿ مون ڏي نه وڌاء. زندگي ڀر منهنجي جسم تي ڪنهن غير مرد جو هٿ ڪونه پيو آ. ادا مان سڄو سون توکي لاهي ٿي ڏيان. منهنجا ساٿي جو بس کان هيٺ لهي ويا. ان مائيء جو سون لاهڻ ۾ دير ڪئي ته ان ڌاڙيل ڇا ڪيو جو کيسي مان چاقو ڪڍي ڪري ان مائيء جي ڪنن کي والن سميت ڪٽي کيسي ۾ وڌي. مائي ويچاري دانهون ڪندي رهي، چيخون ڪندي رهي، اڙي ظالم هي تو ڇا ڪيو؟ انهن دوستن ڳالهه ڪئي سائين جيئن جو رات جو سمهندو هيو، چئي پيو جيئن سمهان ٿو اها مائي منهنجي سامهون اچي ٿي وڃي، روئي ڪري چوي ٿي ظالم مان تنهنجو ڏوهه ڪهڙو ڪيو؟ ان بطش ربک لشديد الله ڍر ڏيندو آ پر رب جي پڪڙ تمام مضبوط آ واملي لهم ان ڪيدي متين فرمائي حالي ته مان ڍر ڏيندو هان پر جنهن مهل ڪنهن کي پڪڙيم ته پوء ڪير به جان ڪونه ڇڏائي سگهندو. اها مائي روئي ڪري چوي پئي ظالم تنهنجو حساب ٿيندو، خدا جي آڏو توکي بيهڻو آ، تنهنجي خدا جي ڪورٽ ۾ توکي حساب ڪتاب ڏيڻو آ. جيئن جو ان جي اک بند ٿئي وري مائي سامهون اچي وڃيس. پڇاڙي ۾ اتي قيدين ٻڌايو، جيئن ڪتو ڀونڪون ڪندو آ، ائين ڪتي وانگر ڀونڪون ڪندي ڪندي مري ويو، خاتمو به ايمان تي ڪونه ٿيس. ها، جيڪي پنهنجي نياڻين کي مارين پيا، انهن جي ننڊ ڦٽل آ. جيڪي نياڻين جي باري ۾ جرڳا ڪري انهن کي معصوم کي مارين پيا، انهن سان حساب ٿيندو. نبي سائين وٽ هڪڙو ڪراڙو اچي مسلمان ٿيو آ، ڪراڙپ ۾. حالانڪ ڪراڙپ ۾ دين مٽائڻ ڏکيو هوندو. ڪراڙپ ۾ مذهب مٽائڻ تمام ڏکيو. نوجوانن تي اثر ٿيندو آ، ڪراڙن جي دل پٿر هوندي. صبح کان وٺي شام تائين واعظ ٻڌندا، گهر جو ويندا ته ڪنڌ لوڏي ڪري چوندا، بابا الائي ڪهڙيون ڳالهيون پئي ملن ڪيون، اسان ابن ڏاڏن کان ٻڌيون سين. هي نوان ملا الائي ڪيڏانهن آيا، اسان ته ابن ڏاڏن کان اهي ڳالهيون ٻڌيون سين. اڄ اسان جي ڪراڙن کي ابن ڏاڏن واري رسم وڻي پئي، نبي سائين جو طريقو نه پيو وڻي. جنازو پڙهي بس ڪنداسين، چوندا بابا دعا گهرو. اڙي بابا هيء دعا ڪٿئون آئي؟ نبي سائين دعا ڪانه گهري، صحابه اهل بيت دعا ڪانه گهري، بزرگن ولين دعا ڪانه گهري، هيء دعا جنازي کان پوء تو تون ڇو پيو گهرين؟ چيائين سائين ابا ڏاڏا گهرندا ها. اسان جي ابن ڏاڏن جي رسم ۽ رواج آ. وري سڀ مسلمان قبرستان کان ٻاهر اچي بيٺا. هي ملا قبر تي بيٺو آ، آذان پيو ٿو چئي، الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله اشهد ان محمدا رسول الله اشهد ان محمدا رسول الله حي علي الصلوة حي علي الصلاة اسان جيرن کي سڏي سڏي مري وياسين، جيرا مسجد ۾ ڪونه آيا، هي مولا کي ٿو چئي ته اچو نماز تي. اها آذان ڪٿئون آئي؟ 1433 سال گذري ويا، جنت البقيع جي قبرستان ۾، جنت المعليٰ جي قبرستان ۾ ڪنهن به آذان ڪانه چئي آ، نه نبي سائين آذان چورائي، نه حضرت ابوبڪر صديق آذان چورائي، نه حضرت عمر فاروق، نه حضرت عثمان، نه حضرت علي سائين. 30 سال خلافت جي دور ۾ قبر تي آذان ڪانه چئي وئي. ساک جو پير ٻاهر ڪڍو. دعا گهرو غفرانک الحمدلله الذي اذهب عني الاذي وعافاني نبي سائين ته اهو به طريقو اسان کي سمجهايو ته جنهن مهل ميت کي قبر ۾ لاهيو ته قبلي جي طرف کان لاهيو اها دعا پڙهندا ڪيو بسم الله وعلي ملت رسول الله نبي سائين فرمايو ان ميت جو منهن قبلي ڏي ڪيو ان جو پاسو سڄو قبلي ڏي ڪيو ان کي دفن ڪري ميت جي قبر جي سڄي پاسي ڏانهن سورة البقر جي منڍ وارو رڪوع پڙهو، کٻي پوئين پاسي ڏانهن پيرن ڏانهن سورة بقر جو آخري رڪوع پڙهو. ان کان بعد نبي سائين فرمايو، ان جي لاء دعا گهرندا ڪيو اتي قبر تي بيهي ڪري، يا الله هن کي ثابت قدم رکجان، هن جي لاء حساب ڪتاب ۾ آساني ڪجان، منڪر نڪير جي سوالن جي جواب ۾ هن جي لاء آساني پيدا ڪجان. نبي سائين اهو سڄو طريقو ٻڌايو. نبي سائين اهو ته ڪو نه چيو ته سڀ ٻاهر وڃي بيهو ان کان بعد قبر تي آذان چورايو. بابا اهو نبي سائين جو طريقو ڪونهي ڪو، صحابه اهل بيت جو طريقو اهو ڪونهي ڪو، اهو هندستان ۽ ايران وارن جو طريقو آ. اڄ وعدو ڪيو ته اسان مڪي مديني جي طريقي تي هلنداسين. صحابه اهل بيت جي طريقي تي هلنداسين، محمد مصطفيٰ جي سنت تي هلنداسين، اسان کي ايران ۽ هندستان جي رسم نه کپي. سو دعا ڪيو رب ڪراڙن کي سمجهه ڏي. اڄ مان ڪراڙن کي خصوصي گذارش ٿو ڪيان ته گهر پنهنجي ٻچن کي چئو ته بابا اڄ جيڪو ڪم ڪبو ته نبي سائين جي سنت جي مطابق ڪبو. انشاء الله جيڪڏهن اهي ڪراڙا محنت ڪن ته اسان جا گهر هي سڀ سنت جا تابعدار بڻجن. ته اهو ڪراڙ پڻ مسلمان ٿيو. پوء نبي سائين کي چيائين سائين مان ڪفر جي زماني ۾ ڪجهه نيڪيون ڪيون ڀلا انهن جو اجر ملندو؟ پاڻ فرمايائون، نه، ڪفر جي زماني ۾ ڀلي زمين ۽ آسمان جيتري نيڪي هجي، ان جو اجر ناهي. ايمان شرط آ، ايمان کان سوا ڪا به نيڪي قبول ڪانهي ڪا. فلا نقيم لهم يوم القيامة وزنا، ايمان شرط آ. چيائين، سائين مان تمام وڏي نيڪي ڪئي آ. فرمايائون، ڪهڙي؟ چيائين، سائين منهنجون ٻه ڏاچيون هيون ڍڪيون ڏهن مهينن جون. اهي منهنجون ڏاچيون گم ٿي ويون، توجه ڪجو، مان اهي ڏاچيون ڳوليان پيو ۽ توهان کي خبر آ، عرب وٽ ڏهن مهينن جي ڍڪي ڏاچي تمام وڏي قيمتي هوندي هئي، انهي جي ڪري ته الله سائين فرمايو، اذا الشمس ڪورت واذا النجوم انڪدرت واذا الجبال سيرت واذا العشار عطلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودة سئلت بأي ذنب قتلت واذا الصحف نشرت واذا السماء كشطت واذا الجحيم سعرت واذا الجنة ازلفت علمت نفس ما احضرت قرآن ٿو فرمائي قيامت جو ڏينهن ٿيندو اذا الشمس ڪورت سج بي نور ٿي وڃي جهنم ۾ ڪرندو واذا النجوم انڪدرت ستارا ائين پيا هيٺ ڪرندا جيئن مينهن جون ڪڻيون پيون هيٺ ڪرنديون آهن واذا الجبال سيرت هي وڏا وڏا جبل ۽ پهاڙ ائين پيا اڏامندا جيئن دز پئي اڏامندي آ واذا العشار عطلت قرآن ٿو فرمائي ڏهن مهينن جي ڍڪي ڏاچي به بي مهار ڇڏي ويندي ان جو به قيامت جي ڏينهن ڪوئي مالڪ ڪونه ٿيندو. معنيٰ قيمتي تڏهن ته رب ان کي قرآن ۾ ذڪر ڪيو. منهنجا سائين! مان انهن ڏاچين کي لڌم. رات جو انهن ڏاچين کي ڪاهيون پيو اچان ته بنو تميم قبيلي جو هڪڙو سردار هيو. منهنجي رات ان وٽ پئجي وئي. ان وڏيري ماني ٽڪي به کارائي، هنڌ بسترو به ڏنائين، ڏاچين جي لاء گاهه به ڏنائين. مان ڏاچين کي ڏانوڻ ٻڌي بيهاريم. ان وڏيري سان ڪچهري پيو ڪيان. آڌي رات جو ان جي گهر مون آواز آيو ولدت! ولدت! ولدت، گهر ۾ نياڻي پيدا ٿي آ. ڀت ڀرسان ئي، اوطاق جي ڀرسان گهر هو. گهر مان آواز آيو، ولدت، وڏيرا، گهر ۾ نياڻي پيدا ٿي آ. ته ان وڏيري جو منهن ڪارو ٿي ويو. ڪاوڙ ۽ غصي ۾ چيائين، فاقتلوها، قتل ڪري ڇڏيوس، ماري ڇڏيوس، لاش به ڪنهن کي نه ڏيکاريو، هاڻي جو هاڻي پوري ڇڏيوس. ته ان ڪراڙي صحابي سائين جن کي عرض ڪيو، سائين مان ان وڏيري کي چيو يار نياڻيء کي مار نه نياڻي مون کي ڏي. ان مان معلوم ٿيو ته ڪي رحم دل به هيا. مان چيومانس يار نياڻيء کي مار نه، نياڻي مون کي ڏي. ته مون کي ڪاوڙ ۾ چيائين ته ٻچا به ڏبا؟ اڙي ظالم ڪوهين ٿو ڏين نٿو. چيائين ڪوهندس ڏيندس نه. مان چيومانس يار هي منهنجون ٻه ڏاچيون آهن ڏهن مهينن جون ڍڪيون، مهرباني ڪري هي ڏاچيون توکي آيون نياڻيء کي معاف ڪر، نياڻيء تي رحم ڪر. چيائين سائين پوء هو ڏاچين تي هرڪي پيو، چيائين ڏاچين کي ٻڌ پر نياڻيء کي کڻ، راتوڪي رات ۾ هتون نڪري وڃ، متان ڪنهن کي خبر نه پوي. منهنجا سائين! مان اهي ٻئي ڏاچيون ان وڏيري کي ڏئي آيس. ان نياڻي کي گهر کڻي آيس. لاڏ ڪوڏ مان ان نياڻي کي پاليم. پٽ وانگر ڪلهي تي کڻي گهمائيندو هومانس. ان جا انگل، ان جا ناز سڀ مان قبول ڪيا. نياڻي وڏي ٿي. ان جي ڏاج ڏاڻ جو بندوبست ڪري مان ان نياڻي جي شادي ڪرائي. منهنجا سائين هڪڙي نياڻي نه بلڪه 300 اهڙيون نياڻيون هيون جن کي مان قتل کان بچايو هو. 100 کان وڌيڪ منهنجون ڏاچيون هيون، مان اهي ڏاچيون ڏئي ڪري انهن نياڻين کي بچايو، پالي وڏو ڪري انهن جي شادي ڪرائي. منهنجا سائين اها منهنجي نيڪي الله وٽ قبول پوندي يا نه؟ نبي سائين جي اکين مان خوشي ۾ پاڻي وهي آيو. پاڻ ان ڪراڙي صحابي کي ڀاڪر پائي ڪري فرمايائون، ڪراڙا مبارڪ هجئي، ڪفر جي زماني جي ڪا به نيڪي رب وٽ قبول ڪانه پوندي آ، پر تو اهڙي نيڪي ڪئي آ، تو نياڻين جي ايڏي خدمت ڪئي آ جو انهن نياڻين جي دعا جي ڪري ته رب توکي ڪراڙپ ۾ ڪلمو نصيب ڪيو آ. فرمايا نياڻين جي دعا ته اٿئي جو ڪراڙپ ۾ ڪلمي جهڙي دولت توکي نصيب ٿي. انهي کان وڌيڪ توکي اجر الله اڃا ڪهڙو ڏي. سڄو واعدو ڪيو ته جيئن پٽ جي خوشي ڪندا آهيون نياڻين جي به خوشي ڪندا. پٽن جي لاء عقيقا پيا ڪيون نياڻين جي لاء به عقيقا ڪنداسين. جيڪو پٽ جي ڄمڻ تي خوشي ڪري نياڻي جي ڄمڻ تي رنج ٿئي، اهو قيامت جي ڏينهن نياڻين جي قاتلن جي قطار ۾ ويٺو. علماء کان پڇي ڏس. ٻي معنيٰ، ولا تقتلوا اولادڪم خشية املاق، رب فرمايو، پنهنجي اولاد کي بک جي ڪري قتل نه ڪيو، معنيٰ پنهنجي نياڻين کي ويهاريو نه. نياڻين کي ويهاريندؤ، انهن جي شادي نه ڪرائيندؤ، پوء قرآن ٿو فرمائي ٻچا قتل ٿيندا. قاسم آباد ۾ ڀنگين هڙتال ڪئي اسان ناليون صفا نه ڪنداسين. اڙي بابا ڇو؟ چيو اسان نالين مان گند ته ڪڍون، ڪچرو ته ڪڍون، ڪليون ته ڪڍون پر معصوم ٻارن جا لاش ڪير ڪڍي؟ ولا تقتلوا اولادڪم خشية املاق رب فرمايو پنهنجي نياڻين کي ويهاريندؤ پوء ٻچن جا لاش نالين مان نڪرندا. حيدرآباد جي هڪڙي صوبيدار ڳالهه ڪئي، چيائين اسان رات جو گشت پيا ڪيون، هڪڙي گندگي جي ڍير تي ڪتا پاڻ ۾ وڙهن پيا، اڃا جو ويجهو وڃون ته هڪڙو معصوم گلاب جو گل ٻچڙو آ، هڪڙي ڪتي جي وات ۾ ان جي منڍي آ، ٻئي ڪتي جي وات ۾ ان ٻار جي ٽنگ اهي، ان ننڍڙي ٻار کي ڪتا پٽين پيا، قرآن ٿو فرمائي واذا الموءودة سئلت. قتلت بأي ذنب قتلت قيامت جي ڏينهن انهي معصوم کان پڇا ڪئي ويندي، توکي ڪهڙي ڏوهه جي ڪري گندگي جي ڍير تي اڇلايو ويو، توکي ڪهڙي گناهه جي ڪري ڪتن جي حوالي ڪيو ويو، ولا تقتلوا اولادڪم خشية املاق قرآن ٿو فرمائي نياڻين کي ويهاريندؤ پوء ٻچن جا ائين لاش نڪرندا. هاڻي اندازو لڳايو ته اسان جي ملڪ جو ڇا حال آهي. هي قرآن منهنجي سامهون پيو آهي، ڪيترين جاين تون ويچاريون نياڻيون، اسان جون ادڙيون، اسان جي موبائل جا نمبر وٺي ڪري فون تي ڳالهائينديون آهن، مولوي صاحب اسان جي ڳوٺ ۾ اچو پيا، مهرباني ڪجو اسان جي باري ۾ ڪجهه وعظ ڪجو، چاليهه چاليهه سال اسان جي عمر ٿي وئي آ، اسان جا ابو اما اسان کي اٿارڻ جي لاء تيار ناهن، سائين توهان انهن کي نه سمجهائيندؤ ته ڪير انهن کي سمجهائيندو، هي حيادار عورتون پيون چون. ڪنڊيارو جي ٻاهران هڪڙو ڳوٺ هيو، هڪڙي حاجي صاحب قرآن مجيد جي وچ تي پنهنجي نياڻي کان لکرايو ته مان تنهنجي شادي قرآن سان ٿو ڪرايان، اهو حق مون کي معاف ڪري ڇڏ. اهو ظلماني. هيڏانهن لاڙڪاڻي جي ٻاهران هڪڙو ڳوٺ هيو، مان واعظ ڪري ٻاهر نڪتس، ٻه قبرون هيون. مولوي صاحب چيو، سائين اها قبر ڏسو، هن جون ٻه نياڻيون هٿن ۾ لٺيون، هن پيء جي قبر کي اچي لٺيون هنيون، پيء جي قبر کي لتون هنيون، بجا ڏئي ڪري چيونس، الله ڪندو حاجي صاحب قبر ڀري ويو، ڀائرن زالن جي ڪري گهر مون ڪڍي ڇڏيو، ملڪيت پنهنجي جاء تي، پر کتر کان جيتري به جاء نه ٿا ڏين، ٽڪر جي لا پننديون ٿيون وتون، پوء بابي جي قبر کي بجا نه ڏيونس ته ڪهڙا ڪل پڙهي دعا گهرونس. ولا تقتلوا اولادڪم خشية املاق او مسلمانو نياڻين کي ويهاريندؤ پوء سڀاڻي قبرن کي بجا ملندؤ. ٽين معنيٰ، ولا تقتلوا اولادڪم خشية املاق، قرآن ٿو فرمائي پنهنجي اولاد کي قتل نه ڪيو بک جي ڪري، معنيٰ پنهنجي نياڻين کي بي پرده نه بنايو، پنهنجي نياڻين کي، ڀينرن کي، گهر وارين کي پردو نه ڪرائيندؤ پوء ٻچا قتل ٿيندا. خونريزي ٿيندي، ڪارو ڪاري جا مسئلا ٿيندا، بي پردگي ٿيندي ته پوء اهي مسئلا ٿيندا. گهوٽڪي ۾ ڪيئي ڪونڌر ڪسجي ويا، ان جو سبب به عورت بي پردگي. ڪنڌڪوٽ ۾ شڪارپور ۾ ڪيئي ڪونڌر ڪسجي ويا، ان جو سبب به عورت بي پردگي. هاڻي عيد جي ڏينهن چڪ ۾ ٽي واڻيا قتل ٿي ويا، ان جو سبب به عورت بي پردگي. ولا تقتلوا اولادکم خشية املاق قرآن ٿو فرمائي پردو نه ٿيندو پوء ٻچا قتل ٿيندا. اڄ واعدو ڪئي ته گهر ۾ پردي وارو ماحول بنائينداسين. پر پردو جوڳين وارو نه، شيخن ۽ ميمڻن وارو پردو نه، مگسين ۽ مارن وارو پردو نه، چانڊين وارو پردو نه. اڄ وعدو ڪيو ته گهر ۾ پردو ڪرائينداسين، جيڪو محمد مصطفيٰ پنهنجي بيبين کي ڪرايو. محمد مصطفيٰ پنهنجي نياڻين کي پردو ڪرايو، سئوٽ ماسات کان پردو، ماروٽ پڦاٽ کان پردو، ساليء کان پردو، ڏير کان پردو، اهو پردو اٿو الله جي رسول جو. حيدرآباد ۾ اوڻيهين گريڊ جو آفيسر هيو، ان جي نياڻي رڪشي ۾ ويندي هئي ٽيوشن پڙهڻ جي لاء بنا پردي جي، ان جو نتيجو اهو نڪتو جو اها اوڻيهين گريڊ جي آفيسر جي ڌيء ان رڪشي واري سان ڀڄي وڃي ڪورٽ ۾ پئي. ان جو پيء ۽ ماء پيرن تي پيا هن نياڻيء جي. پيء پنهنجي ٽوپي لاهي ڪري پيرن تي رکيس. ماء پنهنجي پوتي لاهي ڪري پيرن تي رکيس. پٽ هي ڇا پئي ڪرين؟ ڇا ٿي ويو آ توکي؟ ڇا اسان جو حق ناهي ڇا؟ اسان هيڏا عزت وارا ماڻهو، هي تون ڇا پئي ڪرين؟ ته انهي نياڻي پنهنجي پيء جي ٽوپيء کي لت هڻي، پنهنجي امڙ جي پوتيء کي لت هڻي ڪري چيائين، نه تون منهنجو پيء آن، نه تون منهنجي اما آهين، سڀ ڪجهه منهنجو هي رڪشي وارو آ. ولا تقتلوا اولادڪم خشية املاق قرآن ٿو فرمائي پردو نه ٿيندو پوء خونريزي ٿيندي ٻچا مرندا. چوٿين معنيٰ، ولا تقتلوا اولادڪم خشية املاق رب فرمايو پنهنجي نياڻين کي ورثي کان محروم نه ڪيو. نياڻين کي ورثي کان محروم ڪندؤ اهو به قتل جي برابر ڏوهه آ. اڄ ڪراڙو پيء آ، پير قبر ۾، الائي اڄ مري الائي سڀاڻي مري، پٽن کي ٿو چئي وارو ڪهڙو خيرپور مان ڪو دستاويز وٺي اچو بئنڪ مان ته سڄي ملڪيت توهان کي لکي ڏيان، سڀاڻي متان ڀينرون يا انهن جا مڙس يا انهن جو اولاد. تنهنجي پٽن کي ٻه حصا ڏنا آهن، نياڻيء کي ته هڪڙو حصو. اهو هڪڙو حصو کسي ڪري وڃي پٽن جي حوالي. بابا جيڪڏهن لکي ٿا ڏيو ته پوء جيڪو حصو نياڻين جو آهي ته نياڻين کي به لکي ڏيو. نه ٿا لکي ڏيو ته توهان تي ڏوهه ڪونهي ڪو. پوئيرن جيڪڏهن ڀائرن ڀينرن کي نه ڏنو ته اهي کنگيا پيا هوندا. جيڪڏهن پيء پنهنجي پٽن کي ملڪيت لکي ڏني، نياڻين کي حصو نه ڏنائين، قيامت جي ڏينهن انهي ڪيس ۾ جهنم ۾ اونڌو ٽنگيو ويندو. سو وعدو ڪيو ته اولاد جا اهي حق پورا ڪنداسين. پنهنجي ٻچن کي قرآن پڙهايو، نماز جي پابندي ڪيو. بابا عزت قرآن ۾ اٿم. اڄ وعدو ڪيو ته پنهنجي ٻچن کي قرآن جي تعليم ڏينداسين.